السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈ وش ئے، برابر ئے؟ خیریت ئے، خیریت ئے۔ تئی پت کجا شتا؟ پت شت پرسا۔ ما وڑ گد جوڑے داتا۔ چون گدا؟ اسپیتاں۔ اسپیتیں گد یار، بجوڑی یار۔ تو برے بیارے ما تئی چاراں۔ دو جوڑا متائے بچار بہتر ہمیں۔ ہاں۔ بیارے، بیارے۔ کسی؟ ہاں۔ کسی؟ یہ تو کم پنے نہیں، دوسرے کو ہم چاہیے۔ تو استری دے بچے چارہ گدا۔ اچھا، دوشنبے، تئی گد و پاریگے گدا تو زرتگا، نو دگہ ہفتگی بعد و اے کپاں رچاں براں۔ من الا شیئے گا بزور اے کمو چو نوکترا۔ منی بیٹا، منی گد اشاں۔ ہاں، غلط کام؟ ہاں، غلط کام۔ چیچ کا کرا؟ کرا سدی۔ رد کے بو گدی برتگا دوشنبے آ۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ وش ئے، برابر ئے، سر ساٹے، پت کجے؟ پت شتا پرسا۔ ما جوڑی گودا آفتا اسپیتیں، بری استری داتگا۔ اسپیتیں جوڑے؟ آؤ۔ اسپیتیں جوڑا۔ یک جوڑے ہستے۔ اشاں اسپیت ہمیں یکی لوگ ہوتے، یکی سنگتی ہے، وہ آئی گو منی جوڑے۔ یکی یار، منی نے، منی کاٹن ہے، وہ کوانے نا۔ گڑا منی نہ، آ چونیں گے دستے؟ ہاں، بس تو وتی بچکی رشوی ءَ چادرے بستگتے۔ ہاں۔ من کہ اینگو نشتہ ڈنے سر واسطی بازار۔ اور منی کو دمائیا پتہ ایشاں، ای گو منی پانے کو دا۔ تو چونکہ برو ایشا بس مچی برا کن، آ تو شاید یہ نہیں کہ واپس کاری تھی، باندا کاری تھی، بچکی دیگا کاری تھی۔ ما چون اثر رسوخ والا مردمی، چیئرمین مردم ایشا متو پانے نہ برا کن، اور اچ مانا نہ مردا وقت کو کہ منی امان گورتن کہ منی بس ایک تو ماری آواز در گیا جا، یہ نہ آؤ۔ ٹھیک، ٹھیک۔ یہ وجہ حال ہے۔ شریں گداں برن کوانین ءَ یک تیر بکن۔ ناکو ماما، جی۔ تو مرچی ٹیٹ بو، ترا ہرچی جست کنا، اودا مردم نا، منی سانگ باندا ترا جستی کو، تو ہو ہو بکن نا۔ پریشان مبو، دلے بند۔ ہو، من ترا نکاح پیت کتا۔ ہرچی گوشو قبول اش کنی۔ ہو، ہرچی پریشان مبو۔ ہرچی گوشو قبول کن، ہو۔ میں فکر ہوں، من زندگی مت تو دھن نکاح دئی۔ ہو۔ یک کچی کرا تو 10، یک چار کو تو 10 بگے۔ ہاں، میں بڑا زبردست۔ ہاں۔ لالا۔ ہو۔ ما اے روچ ءِ مرادیگ بیتگیں کہ تو سالونک بہ بئے۔ ہاں، شاباش، شاباش، چو یعنی جشن من گوازینے لوگا، ہرکا بزاں پاورے مردمے۔ ہاں۔ ارے، فون، بدا فون بجنی۔ ملا۔ او ملا دیر کو فون ملا لالا منا جندے نمبر گون نہیں، براتے نمبر من گون، ملا برے ٹرائی کنن۔ جلدی کر۔ برات نمبر بجا۔ کیا حال ہے؟ یار، اے مرد منا دست دائے گا نہیں، من سجن ڈنے دیم پٹتا، درو ریشو والا یا درو مردم میدا تو تکلیف ہے نا۔ ناوا من گودان زران بدے 5000۔ ناوا بیا گو مردا درگیجے۔ یک فیصلہ بکن۔ 5000 ما دات نہ کہ یار، منی جن غریبی مردم ہے، ما پر 5000 دات۔ گڑا بیا گو گوما۔ ما نوں ایشی واسطہ پر بیاں تو کارا یلہ بدیں، ما من غریبی مردم سب ضرور سے کار نہ، اے وڑ نہ جوڑ، یک فیصلہ بکن، بیا گو کم بیا گو گھنٹہ ہی واسطہ تک مردا درگیجے، گڑا تو پدا بیا۔ او من کو صبر کا پت کے اور ما کائیں چون نبی۔ پت دے با کہتے۔ پت زمانہ نبی یار، من نہ اور پت دے پت تو پر بند کن بیا پدا۔ بس برے۔ یار، برے، برے، برے۔ 5000۔ پچ کن نا، ہمیں گنج پر برے، برے، تم پدا دکان پچ۔ آؤ، برے گڑا۔ مہراج، تو ادا من آورتا اور ادا کجا ہے؟ بی فصیل و مزن ہے۔ فصیل مزن ہے، بلے ادا یک دو رندن دیست دراگ پترگانا۔ ہمیں گھنٹہ چے؟ آؤ، اے جاگہ میں رو پشت جست کنا بارے چار جاگہ۔ اور جاگہ ہمیش بھی تو کہ دیتا ظاہر اور یک ٹھکانہ ہمیش بھی۔ میرے، میرے چاروں میں۔ رکشا مہراج، اودا دیوانے جاری ہیں۔ چے مرد جندا نشتا ہوا۔ پکا؟ پکا ہمشی جندی۔ برے۔ گودیوں گورا۔ برے۔ خیر وشیں۔ اچھا، ملا درتکا تنکہ سر نہیں۔ چی؟ نہنگے آپا برتا؟ کلام جا۔ لالا ملا گوشی نہنگے آپا برتا۔ او۔ مثلاً ہما سالے گو لوئی تو کا، لوئی ما چٹو نان ما ور، تی سورا اور بھی، اے ملا آپا گو۔ او نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، شر ہے۔ بس شر ہے، بھی دگری چارے، وہ دگری ملا ہی کونے جائے۔ اے ملا آپا برتا نہنگے۔ قسمت نہ کنگو، اودا مردم وہ مبجا شر ہے، ما انچو مصیبتی ٹائم تگا۔ بلے ملا جنگ لے گو سر۔ سلام علیکم۔ وعلیکم سلام، چیئرمین ڈاڈے۔ شکر وش جوڑ ہے۔ الحمدللہ، بیا بنند۔ من نندگا نیاتکگاں۔ ہاں، من نکاح اتکگے، ماشاءاللہ۔ نکاح بھی نیاتکگاں۔ بیا، بیا بنند۔ ما اتکگاں کہ منی گد دوبیا چہ آورتگاں، گورا کتگاں، ما یک چیئرمین یا منا مچی ضرورت بیتگاں، گد یا میٹنگ یا من روگی بیتا۔ چونی اے گد تئیگا، اے گد منی جندے گا۔ اے گد مننگا۔ تی ثبوت چیے؟ تئی ثبوت چیے؟ منی آئیں دوبی جندے گونے۔ آئیں۔ آواز گد ہمیشہ کا غلط میں گئے۔ گد ہمیشہ غلط تئی گوں اتکگاں۔ اے گد ہمیشی ء بیتگاں؟ ہاں۔ گڑا تو پدا گو کہ دو جوڑا من گد منیگاں۔ پکا بکن ٹیم بکارا۔ بابا، گد تئیگاں نا؟ شریں شپی من نکاح من گورا من صحبت ر دیا نہیں۔ ما نزاناں منی گداں بدے۔ واجہ مارا بیچارے بے عزت کنے، انو سالوں کے بعد نشتہ بے عزت کنے، گوتی سائیں سلا ترا سربت ای دوبی گاٹا تا۔ ما نرو، ما نزاناں۔ واجہ بے بابا، پیر کماشے مردمی من عزت بکن۔ صحبت را گد رسا مردکار۔ ما بغیر گدا نروا۔ گدا تو نروا برے۔ کماشے عزت بکن نا۔ ہاں۔ لالا۔ سالوں کے۔ ملا ٹک ٹک اتکا گیٹ ء دپا اوشتاتا۔ ہاں، ملا ٹک ٹک اتکا۔ درے نے گڑا مردم پدا ما بچا۔ چون ہے نا منی مسئلے حل کنے گدا نہیں۔ نکاح کنے گدا کار۔ اب نکاح کنے کار نہیں۔ کدے؟ انڈر نکاح کنے کشن کار تے جنے گوڈی ورا دئیرا۔ گڑا منی ودا میٹنگ بیے گا ہے۔ تئی میٹنگ کا 5 منٹ فون کو، کم بدارے مچے گوڈی ورا دے بلے بانو کر رہا۔ تے گدا کشتا دئی۔ اگر گدا نرو من حرام روا۔ واجہ بے عزت بکن، کم سے کم کماشے۔ اچی عزت ہے، منی گد گورا عزت ہے۔ واجہ پرواہ مت سارے کو تی گدا ترا کوئی حوالہ کر۔ انا۔ ما اچو سارے لالا ہے مرادی کی نے ما وتی گداں چہ بغیر نرو منا سالوں کی نکاح کار نہیں۔ تو بابا، تو خبر سرپد نہ بے زنا بچکا۔ شی بداری، بداری، نکاح وانی بدار تی، بدار تی خبر سرپد۔ چونے وڑے؟ بدار تی، من نکاح وانی۔ گدا بدے منی گدا۔ بدار تی، ہاں۔ ہاں، من گدا نہ دیا۔ نکاح وانی کان۔ لالا برو پدا مکان تو لوگا تی بگوز مکان پدا مدا۔ اتی رپورٹ دیا۔ بابا جانے تو نہیں، اشی جند وہ جگاڑے مردمی چہ استری والا ٹائم تا آتا۔ تو ای چیزا متم تو ڈڈ بو نا، اودا نکاح سر ڈڈ بو۔ بابا ڈڈ تو مزارے مردم جیلا دا ڈاڑے۔ اے دروگ بندی، پراڑے مردم یا۔ ہاں، پراڑے تو پراڑے۔ اے منے کاٹن، منے پیتی پورا چکا۔ جلدی پر، جلدی پر نکاح۔